سلام تخطات نايز channel كما يكنيكم لو إن كلنا تجرمنا كتمهرنا تخلي عزبال كواحد فيديو حزة قريبة زلهم نايلوم فيديو نبعلي نام بكله بزح زجرمنا حكتها تبع سلزراقية نعقم وين أجرم ترايزة كونسي أها لك خمس سلزخوني زبلك عينت psychology ممزحتك ده psychology مالت ناي ود سبات حساسبان ناي ود سبع مرو ناي ود سب أبا أمرو زكاة نجاراتن زمرمر عودن ديو زين كا زين لو مقرب لكم زلخو كاباتن كاتن أجرمت كوينا زرخب كون عني ولا تزرخب كل أرتيكل وين أجرمتي لي قريبون يرس لذي تاريخهم من بزوج كتب مهارو لنا كدنا قولن تقولوا كسام مودة تكتاتلو بتعكس حتتكو let's go أمبارنا إلو مارس تمرتنا amazing psychological facts about people about human beings يعتبر سلازي كينا وحكونا تقدامي تنبي كابتنا قرنتي بدك نسيو خنجمر دك نسيو قال كابتن دك تبعتيو فتينا خنردان زي كألنا فطوراتين كمية حسبة سلمنتايكم هي حسبة انتايكم زجبرن انتاي حسبة لوا قال كابت زجر منا ويكا كنبصحو زي كألنا نجار سلازخونه بان كنجمر مستير سلازخونه نحنا Number one, a woman is more attracted to a man when she's uncertain about how much he likes her. تايمالتي زيا حنت قالسي نود زيادة ما أسكت السحابن كتفكرون تجمر مسلكم أمانة مسفكرة أمانة مسودة غلا يكونن الزكاية تزقرب قال نسيت نود زيادة كتفكرون ده تحري خد كيدن تجمر كم زفتوا أبزي ترقاقص أقول لك نسوسي يفتوانا بزيت فلتو لك زيادة كم تفكريات خون تاقال نسيتي سلازي it's amazing بخلا زراربا تم دكتو عاتيو كم تفكركم كنت قلت أمي بالكون مالتي انت تقدمكم خلاص تقال نسيتي نتي يفكرها ديو يفكران جينا زين ببوتوي جبوت زي رأيتو ددحريو كتكيد يا تمرز يبلا الناس سايكولوجي أنا كنت زول له ناي بسبح مسنعتو تيتيزي Number two, women feel that men become more attractive if they saw other women smiling at them. زي خام ودا قرميا. لكن استيوسي نحدا ودسي كما يجي ماس يسحبن مرة مساتن ناوغو صحبت كفترة لا زغل مسلكم صبوق كدان مستخدني صبوق مست أقراربا مزهل وقلت راجي كونسي السوني سرح عندي حانت كابتن أقدر السايكولوجي زرخبان كن قال نحد ودي أزي سحاب جيرات رماس كالو دكنستيو كقدسالون في الشق بلالون تريا آمنا نساون إذا خنا يمود دار منفصل إذا خنايو مغنياتو أتاقوا على نتود زي تقدسولت أني في وقت من ريح ما تخليهم زي تقدسولت أني عقات عمل كال قبل اللي تقدس الناس كترمز جمر شعو بقى نساون قب كتبل تجمر مالت لذي this is also another sign بخالا زراربا حماقت مغرنا لخ خيت بلون بري حنت قال كتقدسلكم تدليكم كال قالكم تقدسلكم قبرو شعو نساون كتتهلالخ كتقدسلكم يا درو تامستيرو يا تنسمعن زال لاخ لليانجن it works this is psychology and it works number 3 women are likely to fall in love with partners with ambition education wealth respect status sense of humor and who are taller than them زيا قرامي تكون دق نستيو ابز بس حجزيه مسنتا عينت أودات فقري حزن يبلنا لهم مبجحتك زي دك نستيو مس رأي زلوهم أودات ويدما العول تمرت زلوهم الجون تسعنا لا درجة ممزح دز نفلتينا تمودات كي تنقرنا غلنا سايكولوجي كيف لو تخلو فليتنا هنا تبقى تزلوهم كبورات كمون معارك زلوهم كمودما توازيتي እንደገና ድማ ካብኣተን ንውሕ ዝብሉ ብቑመት እንተኾይኖም ኣብ ዝበዝሐ ግዜ ደቂ ኣንስትዮ ምስ ከምዚኦም ዓይነት ሰባት ንነዊሕ ዝጠመሰ ፍቕርን ሓዳርን ርክብን ክምስርታ ይመርፃ ስለዚ እንታይ ማለት እዩ ካብ ጉይ መዓል ክሳድ መሓዝ እንታይ ማለት እዩ ካብ ንጓል ሙግያይ ቅድም ትምህርትኻ ምምዕርራይ ኣታዊታትካ ምዕባይ ራእይታትካ ምስኽኻል ክቡር ንክትከውን ምፅዓር كبور كتكون كتكبر زجبا كفيديوهات على نرايو كبر خام حلاو كمودما وازا ملمات قومت كتنوح مصباي كنولاين خلنا سنه تفطر قداي سلازخونه ግን نتا قومت انت كتكا تخل بتصبق قمنا كتكا تخل
إذا كل دك نسيين يروح جخاناتهم دك تبعتيهم كيد نعنا تراي دي خات تصرف كيبلات دك نسيو حج دمانا بودات كن كيدنا ما ودات كي when a guy really likes a girl he just can't help but tell his friends about her ሓደ ወዲ ንሓንቲ ጓል ኣመና እንተፈትይዋ ኣመና ፍቕራ እንድሕራትዩ ኣፉ ክዓፁ ብዛዕባኣ ኣይክእልን እዩ ንዕሩኹ ድዩ ንዝቐርቦ ድዩ ብዛዕባ ክዛረብሲ ኣይሕለለውን እዩ ምክንያቱ she's the only thing in his mind ወዲ ኣብ ፍቕሪ እንተሎ ብፍላይ ኣብቲ መጀመርያ ሃልሃል ዝብል ፍቕሪ እንተሎ እታ ጓል ኣብ ርእሱ ዘላ everywhere he goes ስለዚ ዝኾነ ኣርእስቲ ካልእ ቀዳማይ ኣብ ዝኾነ ወላ ብዛዕባ ፋይናንስ እናተዛረቡ ብዛዕባ ወይ ብዛዕባ ኣገዳሲ ነጥቢ እናተዛረቡ ናይታ ጓል ክመፅእ ደስ ይብሎ ምክንያቱ he cannot shut up እንታይ ማለት ብካልእ ዘረባ ደቂ ኣንስትዮ ፈትወክኒ ኣይፈትወክንን ወዲሲ ከይፈተወይ ዝነግር ነቶም ዝቐርብዎ ኣደባባይ ከይዱ ከይነግር ይኽእል እዩ ግን ነቶም ዝፈትውዎ ከም ዝነግር ሳይኮሎጂ ይነግረና እንደገና ድማ እንታይ ዓይነት ኣወዳት እዮም ብደቂ ኣንስትዮ ተሰሓብቲ ክንብል ከለና ተወሳኺ ኣብ ድምፂ ክንዛረብ ከለና men who possess deeper voice ርጉድ ዝበለ ከምዚ ናተይ ግርኑ ዝበለ ድምፂ ዘለዎ ከም ማለተይ ኮኩናተይ ማእከላይ ክብሎ ክእል ግን ሕርፍፍ ዝበለ ጉሮሮ ዘለዎም ደቂ ተባዕትዮ ዝያዳ ሮማንቲክ ወይ ከዓ ኣትራክቲቭ ይኾኑ ብድምፆም ምክንያቱ ድምፂ እውን ሰሓብነት ኣለዎ ሕርፍፍ ዝበለን ግርኑ ዝበለ ድምፅን ሰሓብነት ኣለዎ ካብቲ ቅጥን ዝበለን ቃጨል ዝኾነ ድምፅን ይብለና ሳይኮሎጂ ኣነ ኮንኩን ዝብል ዘለኹ ጀስት እናተዘናጋዕና ሓድሽ ፍልጠት ንቕሰም ስለዚ ርጉድ ዝበለ ድምፂ ዘለዎም ወይ ከዓ እዞም ዝብሉ ዓይነት ሳቶም more attractive ኮይኖም ይርከቡ ይብለና ማለት እዩ ብዝኾነ ግን ብድምፂ ጥራይ ኮነን ውድድር ኣጆኹም ግዲ የብልኩም ሳልሰይትን ዓይውን ዘገረመትን ነጥቢ very serious ግን men in their early 20s feel more emotional pain during breakups or after breakups than women ኣብ መጀመርያ ዕስራታት ዘለዎ መንእሰያት ኣወዳት ኣብ ፍቕሪ ምፍልላይ ክመፁ ከሎ በቲ ምፍልላይ ዝያዳ ይጉዱ ካብተን ደቂ ኣንስትዮ ምስኦም ዝነበራ ኣብ መጀመርያ ዕስራታት ዘሎ ኣወዳት ኣብ ምፍልላይ ዝያዳ ተጎዳእቲ ስምዒታዊ ማህሰይቲ ዝወርዶም ንሶም እዮም ካብተን ደቂ ኣንስትዮ ምስኦም ዝኸዳ እዚ ብጣዕሚ ኣገሪሙኒ ንዓይ እውን ምክንያቱ ብዙሕ ግዜ ምፍልላይ ክልቲኡ ሰብ እንዲ ዝጉዳእ ግን ደቂ ኣንስትዮ ዝያዳ ከምዚ ቃንዛ ከም ዘለዎን ገይረን ዘቕርብኦ ኮይኑ ይስማዓኒ ነይሩ ግን ኣብ መጀመርያ ዕስራታት ወዲ ዝያዳ ዝብደል ይብለና ሳይኮሎጂ ከም ናተይ ምክንያት ምናልባት እታ ጓል ካብ ናብኡ ዝበለፀ ስለ ዝኸደት ክትከውን ትኽእል እያ ይብል መብዛሕትኡ ግዜ ኣብቲ መጀመርያ ዕስራታት ዘሎ ወዲ ነቲ ምስታ ጓል ቁም ነገር ክገብር ወይ ሓዳር ገብር ኣይክእልን እዩ ንእሽተይ ስለ ዘሎ ስቲል እታ ጓል ግን ኣብቲ ግዜ እቲ እውን እንትኾነ ንቁም ነገር ዝደሊ እያ ትደሊ ስለዚ ምናልባት ካብ ከምኡ ናፍቀራ ከሎ ገዲፋቶ ስለትኸይድ ዓብይ ቃንዛ ክስምዖ ክእል ንላዕሊ እናኸድና ምስ ከድና ግን ዝያዳ ደቂ ኣንስትዮ ከም ዝቕንዘዋ ከዓ ይፍለጥ ማለት እዩ ቁጥር 3 about love ምስጢር ዝኾነ ሓደ ኣገዳሲ ባእታ ናይ ሂወት ፍቕሪ ብዛዕባ ሳይኮሎጂ እንታይ ይብለና ሃየ ንርአ if you hold the hands with someone you love wow እዚኣ ብጣዕሚ የፈትየ እያ ምስ ተፍቅሮ ሰብ ኢልና ምስ ተፍቅሮ ሰብ ኢድ ንኢድ ጥራይ ተታሒዝካ ምኻሲ ካልእ ብል የለኹን ኢድ ንኢድ ጥራይ ተታሒዝካ ምኻሲ እንታይ ይገብር it elevates physical pain stress and fear እዚ ንኢድ ንኢድ ብትሓዝ ጥራይ ቃንዛ እዚ ናይ ስትረስ ብፀቕጢ ዝመፅእ ቃንዛ ይኹን ፍርሂ ይኹን ከምኡውን ዝኾነ ይኹን ኣካላዊ ቃንዛ እውን ከም ዝጎድልን ከም ዝእለን ይገብር ኢድ መሓዝ ጥራይ ሓደራኻ ኢድ ኣይትፈንዋ ሓደራኺ ኢዱ ኣይትፈንዎ ወላ ኣገዳሲ ተኮይኑ ኣብ ፌሮ ጌርካ ምትእስሳር የድሊ እጂ ሓሲበያ ተቐሪበላ ኣይኮንኩን ፌሮ ምግባር እውን ሕማቕ ኣይኮነን ብዝኾነ ንዓይ እውን ብጣዕሚ ኣስቀናንን ኣገሪመናንን ስለዝኾነ next human beings are not capable of being just friends with opposite sex or with someone they have fallen in love with እዚኣ ድማ ነስተውዕለላ very very important መሓዙት ደቂ ተባዕ sorry ደቂ ሰብ ይብለና ኣወዳት ክኾና ዋልድ ንነዊሕ ግዜ ምስ ኣንጻር ፀወታ መሓዙት ጥራይ ኮይኖም ክቕፅሉ ኣይክእሉን እዮም ይብለና ሳይኮሎጂ big secret big revelation of secret actually እዚ ሓደ ዓብይ ኣገዳሲ ንዓይ እውን ወድን ጓልን ወይ
ክልተ ኣንጻር ፆታ ወድን ጓልን ንነዊሕ ግዜ ማሓዙት ጥራይ ኮይኖም ክቕፅሉ ኣይክእሉን እዮም ብዙሕ ግዜ ኣብ መወዳእታ ኣብ ፍቕሪ ክኣትዉ ይኽእሉ ፅቡቕ ምዕዝነት እንተለዎም ከምኡ እውን ክልተ ቅድሚ ሕጂ ብፍቕሪ ብሓደ ዝነበሩ ሽዑ ተፈላለዮም ማሓዙት ኮይኖም ክቕፅሉ ንነዊሕ ክቕፅሉ ይክእሉን እዮም ኣብ ፍቕሪ ክምለሱ እዮም ኣብቲ ናይ ቀደም ሂወት ክምለሱ ይኽእሉ እዮም ስለዚ ማሓዙት ክንገብር ከለና we have to be careful ኣብ ሓዳርና ፀገማት ከይፈጥረልና ዝኽብል ከለኹ ግን كل جزء زكاة من نجار ويكا انتي دي تفقر زم قبل بزح من الرخاب أمانة معانتا وترخاب تخينكا يس فرقكم اللي مادي بملمات نبحال خيدي خالد لذي انتهى لنا له ودك سبات كجبر وزي كل حدا نجار نتقول مس أنت أرز أوتان نوح محازوت راي كوناي كلونيم كالاي دما كان حج فقر مزنا برام زمدنا جيرم أو تراي تطاو كلون نوح أي كتصلوا محازوت راي كونهم كتصلوا كلونيم كملسوا يخول يوم يبلنا تاسع سيتي It's impossible to remain angry at someone you truly love. Wow, زيادة ما استوعبوا لا تساقر تعمي. نحن تفكره وين حدا تفكره مسوك تقارة نبوريو. ناي بحاجة تفكره ويتفكريون دعرقين كجني بلا نالو. العيل الثلاثة معالتي أكتها تلك كتحرق أي تغنيها. بزي كده ساقات مكافكورس. أبتزل على درجة خون خليقن. تابلا نالو زبز حق زي عفوري من بلب تفكر سب ويتفكر سبسي لسلسة معالتا كتاتيلك بحاجة قد كتحرك الله ويكتحرك له أي تخلني أخي تحرقهم خينو التفغري يلن مالتيو يبلنا مالت بزعب أركب بزعب حد أركب about relationship couples who spend at least 10 minutes a day laughing together are likely to have a stronger relationship زي زبالكم قال لي زلا على وسيل كم تزخل نجري زول زلهم انتهي بلنا له بزخه كلتا فقرات وكلتا سب حدار أو معلتي كلتا ساعات بلي لهون 10 دقائق طراي بحاجة كسحكو زقولو زلا على زبالة حدار فقر كلهم يخل يبلى الناس لذي 10 minutes ولا قال غيرنا حنت اختيار غيرنا نفس الفلالين ولا حمش دقيقة انت سيغنا then we have a better chance لذي زيا كنا تكبر انت فتينا تبقى حساب كويس معني تالاي women often feel loved when talking face to face. Men, on the other hand, feel emotionally close when they work, play, or talk side by side. زيادة ما فللياتنا خنستوعوا لهم كلالنا. دكنستيو زلا على استفتوان استفقران كوين السمعان ماسيو. قسنا ترى أخا جزيه بكام ساخت قلل كلها. بنتعر ودخه زلا على مقررابن فقرن فتوتن السمعان ماسيو. قونو خينكا غسرع كلها ويقونو خينكا كتعاود كلها ويقونو خينكا زي كتزرارب كلها ايوه ودي زلا على تفكر زفتون زفكرون مثلا معاسيو تاقوال قونو كتعين كتقوين كسرعين كلا كمون اب قونو كتعاود كلا كمو دما قونو خينا كتزرارب كلا قوال قد زلا عليه أبقدني أخوين كعين ناتمت كانت تزارب كاي زلا عليه فقرن حاليوت انت قداس انت تسمعها يبلنا له ስለዚህ እዙን ክግበር ከቢድ አይመስለንን ስንና ንኽስ አቢልና ንግበር ዙን people generally prefer an attractive face over an attractive body when they are looking for a long-term relationship زيادة ما أقرماتني دك سبات سيبلنا بحفشة كاب أزيو تبقى استحانس كرتسي تبقى قد يمرسو أب حدارن أبقوا نقرن كتوم تخلو بزع جزيل لنا أقرامي تبقى كرتسي تزبالة تتباغن من البعض نايكرم كي تغوني لعنة بزخانة تبغى جزء كسع كندي تلوا خمسة سلزي نفسنا أنا كنت تبغى جزء نسبك سعبر كاي تبغى نفسك ننوع كتنا برنت أن خلوا كان سلزي I still am a big fan of تبغى أكلات ويتبغى كرسي زل على تجاربنا يعني تاني مود أتادما حفشة و general facts كان تبلنا له people with relatively caring and reliable partners tend to perform better at work make more money and feel more satisfied with their jobs in life. دك سبات أودات هنا والد حادزت أمامن زأمنولن زحاليلومن تأمنولن زحاليلان أفكاري وأفكاري زلاتو سبسي التتقمنا عاتوك سعب كني مقانو أبجزا بقى أز تأمامن تحاليلو سبيت زلاتو سبعي أبصرح عود زلا على دموز كمدما أجابت أبهوتنا أبصرحن زلو وسب كوينو يركب لهم هاي مالتيو أبجزو حجوس ندقنا أجوخة تبلو كم دم أجوخ زبلا زتبابعة زدقفة كم زحليلا
ሰብኣይ ዘለዋ ወይ ዓርኪ ዘለዋ ጓል ኣብ ስራሓ ዝለዓለ ውፅኢት ዘለዋ ትኸውን ሃይ ፐርፎርመር እያ ልዕልዩ ዝለዓለ ደሞዝ ክትክፈል ዕድል ኣለዎ ምክንያቱ ዝለዓለ ዝበለፀ ስራሕ ስለ ትሰርሕ ከምኡ ከዓ ከም ውፅኢቱ ድማ ዝለዓለ ዕጋበት ኣብ ስራሕ ዘለዎም ኮይኖም ይርከቡ ይብለና ስለዚ ነቲ መፃምትና ነታ መፃምትና እንህቦ ሓገዝ ተወሳኺ ነቲ ሓዳርና እውን ሓደ ዓቢይ ኣወንታዊ ፅልዋ ኣለዎ ካልኣይ when you're really close to someone you can hear their voices in your head when you read their texts ንሓደ ሰብሲ ኣመና ተቐርቦን ምቅራብ ጥቡቕ ምቅራብ እንተለካ ይብለና ኣሎ ሓደ መሰጅ ኣብ ዋትስኣፕ ዲ ኣብ ቫይበር ተፅሒፍልካ ነቲ ዋትስኣፕ ከተንብብ ከለኻሲ እቲ ድምፂ ናቶምሲ ኣብ ርእስኻ ይስማዓካ ይብለና እዚኣ እውን ኣገራሚት እያ it is actually true ንኣብነት ሓንቲ ቃል ክፅሕፈለይ ከላ ብፀይተይ ወይ ከዓ በዓልቲ ቤተይ እንታይ ይስማዓና ኣነ ኩሉ ግዜ እቲ ትፅሕፎ ዘላሲ ዝሰምዖ ዘለኹ ኮይኑ ይስማዓኒ ኢንፋክት ብሓደ ተለኻ ብዙሕ ኣይትፀሓፍኒ ኢኻ ግን በበይና ስለ ዝነበርና ብዙሕ ግዜ እውን ስለምፍላይ ስለ ዘሎ ብስራሕ ኣብቲ ቴክስት ንፀሓሓፈሉ እቲ ድምፂ የጉልህ እዩ ስለዚ this is just additional insight ወይ ሓበሬታ ተወሳኺት happiness is contagious ሓጎስ ተለጋቢ ሕማም እዩ ኢሎሞ it's hard for people not to love or walk away from a happy person because they are enjoyable to be around እንታይ ማለት እዩ ዝኻ ሓጎስ ተለጋቢ ሕማም እዩ ማንም ሰብ ድማ ሕጉስ ሰብ መሓዛ ክህልዎ ንሕጉስ ሰብሲ ዝለዓለ ዕድል ኣለዎ ሰባት ከፍቅርዎ እዩ ዝብለና ዘሎ ሕጉስ ትጓል ብዙሓት ኣወዳት ከፍቅርዋ ሕጉስ ወዲ ብዙሓት ኣዋልድ ከፍቅርዋ እየን ስለምንታይ እዚ ሰብ እዚ ወይ እዛ ሰብ እዚኣ ኣብ ጥቃ ሓጎስ ስለ ዘሎ ሰባት ድማ ክሕጎስ ስለ ዝደልዩ ናብ ከባቢኣ ይኸዱ ስለዚ ተፈቃሪ እውን ተፈታውን ክትከውን ተደሊኻ very simple ሕጉስ ትኹኒ ሕጉስ ትሕሪ ኮንኪ ሰባት ነቲ ሓጎስካ ደልየን ክመፃኻየን ይብለና isn't that very beautiful ንሂወትካ ፅቡቕ ንኻልኦት ፅቡቕ እዩ ስለዚ እዛ ናይ ሎሚ ቪድዮ ከምዚኣ ትመስል ነይራ ቶም ንመጀመርያ ኣብዚ ቻነል ትመፁ ዘለኹም ሽመይ ጆርጆ ድራር ይበሃል እዚ ጂድራር ቻነል ንሕብረተሰብና ንትግርኛ ተዛራቢ ዘበለ ኣተሓሳስቡ ንምዕባይ ኣብ ቁጠባን ኣብ ፋይናንስን ድማ ፀብለል ዝበለ ሂወት ክህልወና ኣተሓሳስባናን ክእለታትናን ተማዕቢሉ ንሕና እውን ከም ሕብረተሰብ ተፈራህትን ተሓፈርትን ሕብረተሰብ ክንከውን ምንታን ክሕግዝ ዝበልክዎ ብዙሕ ትሕዝቶ ኣለኒ እሱ ድማ ኣብ ውልቃዊ ዕቤት ክኸውን ይኽእል ኣብ ፍቕሪ ኣብ ሓዳር ኣብ ኩሉ ኣርእስታት ኣብ ነፍስና ምክንኻን ብዙሕ ትሕዝቶ ኣለዎ ኣትኹም ተማሃሩሉ እቶም ከም ወትሩ እናተማሃርኩም ተዓብዩ ዘለኹም እምበሽ ንዓይ እውን ተተባብዑን ንክቕፅል ብዙሕ ሞራልን ሓሳብን ትብኑ ዘለኹም still the wait ካብዛ ናይ ሎሚ ትምህርቲ ደስ ዝበለትኩም ኣብ ኮሜንት ክፅበየኩም ዓይነት ካብአን ምሳኹም ትኸይድ ወይ ንስኻትኩም ነገራም እንተለኩም ወስኹሉ እዚያ ናይ ሎሚ ቪድዮ ንማንም ንዝኾነ ሰብ ትፈልጥዎ ትጨኒቑ ወይ ገለ ዘሎ ሰብ ክትሕግዞ ትኽእል እያ ትብልዎ please share it because sharing is caring ዳር መባል ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወዲያ ኣላ ኣብ ካልእ ስራሕ ሓፂር ግዜ ክሳብ መራኸብ ደሓን ኩኑ ቻው